خیبر پختونخوا ءِ بلدیاتی گچین کاری ءِ اولی مرحلہ ءِ 64 ءِ تہا 34 سیٹانی آسر دیما اتکگ انت۔ جمعیت علماء اسلام ءِ 12، تحریک انصاف ءِ 11، اے این پی ءِ 5، آزاد امیدوارانی چار سیٹانی سر سوبمندی رستگ۔ مسلم لیگ نون ءِ دو سیٹانی سر سوبمند بوتگ انت۔ خیبر پختونخوا ءِ 17 ضلعاں بلدیاتی گچین کاری ءَ جے یو آئی ءَ درست ءَ گیش سیٹ کٹتگ۔ سائنس ءُ ٹیکنالوجی ءِ بنجاہی وزیر شبلی فراز ءَ گوشتگ کہ خیبر پختونخوا ءِ بلدیاتی گچین کاری ءَ پی ٹی I ءِ کارکردگی باز ہراب نہ انت۔ بازیں حلقہاں پی ٹی I ءِ امیدوارانی مقابلہ گوں پی ٹی I ءِ جند ءِ امیدوار ءَ بوتگ۔ گران بھائی ءِ سبب ءَ مہلوک ءَ پی ٹی I ءِ ڈالچار کتگ، مارا باز وشی بیت کہ ما اے سرکار پرامنیں گچین کاری کنائینتگ۔ خیبر پختونخوا ءِ صوبائی وزیر شوکت یوسفزئی ءَ گوشتگ کہ گران بھائی ءِ سبب ءَ پی ٹی I ءِ بلدیاتی گچین کاری ءَ پروش وارتگ، اپوزیشن ءَ دھاندلی ءِ بہتام جتگ، اگاں دھاندلی بکتیں گڑا تحریک انصاف اے رنگ ءَ بے سوب نہ بوتگ ات۔ ما امیت کنیں کہ گران بھائی زوت ءَ کم بیت، گران بھائی ءِ سبب ءَ ما پروش وارتگ۔ شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ عمران خان ءَ محکمیں لوکل گورنمنٹ سسٹم ءِ وعدہ سرجم کتگ، خیبر پختونخوا ءِ اولی بر ءَ گوں مہلوک ءِ ووٹ ءُ واک ءُ اختیار منتقل کنگ بوتگ انت، چد ءُ پیسر ہچ سرکار ءَ پلگاریں گچین کاری نہ کنائینتگ۔ آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ءَ گوں سعودی عرب ءِ دری کارانی وزیر فیصل بن فرحان ءَ گند ءُ نند، گند ءُ نند ءَ دمگی ایمنی ءُ سلامتی ءِ ہوار افغانستان ءِ استیں جاور ءُ دوئیں نیمگی سیادیانی سر ءَ گپ ءُ تران۔ آرمی چیف ءَ گوشت کہ او آئی سی ءِ دیوان افغانستان ءِ گیش بوتگیں انسانی بحران ءُ افغانستان ءِ مہلوک ءِ کمک ءِ واستہ باز ارزشت داریت۔ پاکستان گوں سعودی عرب ءَ وتی راجدپتری سیادی ءَ باز ارزشت دنت۔ منی لانڈرنگ ریفرنس ءَ احتساب آمیدگس ءَ شہباز شریف ءِ شریک ملزم علی احمد خان ءِ سرا فرد جرم جتگ۔ کیس ءِ دیم گوشدارگ ءَ آمیدگس ءَ گوں طلب کتگ انت ءُ کاروائی داں 10 جنوری ءَ مہتل داشتگ۔ احتساب آمیدگس ءَ شہباز شریف، حمزہ شہباز ءُ دگرانی ہلاف ءَ آشیانہ اقبال، منی لانڈرنگ ءُ رمضان شوگر ملز ریفرنس ءِ کیس گوشدارگ بوتگ۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ کرونا وائرس ءِ 360 نوکیں کیس رپورٹ۔ کرونا وائرس ءِ سبب ءَ شش دگہ کرونا ءِ نادراہ بیران۔ ملک ءَ کرونا وائرس ءِ سبب ءَ بیران بوتگیں مردمانی کچ 28878 ءَ سر بوتگ۔ چرے وبا ءَ تنیگت ءَ 12,91,467 مردم اثرمند بوتگ انت۔ کوئٹہ ءَ ینگ ڈاکٹرانی دزگیری ءِ ہلاف ءَ اسپتال ءِ او پی ڈیز ءُ آپریشن تھیٹرانی بائیکاٹ مروچی 24می روچ ءَ ہم برجاہ۔ ینگ ڈاکٹر سرکار اسپتالانی وڑا کبل جتگ انت ءُ بند کتگ انت۔ ینگ ڈاکٹرانی گوشگ انت کہ مئے ہمراہ ریڈ زون ءِ پولیس ءَ ابید سبب ءَ دزگیر کتگ انت، داں وہدے کہ مئے ہمراہ یلہ دیگ نہ بنت، زہرشانی برجاہ بیت۔